الرحیم قالا اوی پلار د ابراهیم علیہ السلام اراغب آیا اوریدن کے انتا تو عن آلیاتی د خدایانو زمانا یا ابراہیم و ابراہیم لئن لم تنتهی کچرت من نشویتا لارجمنکا نو خامخا پا گٹو بولم تالرا وحجرنی ملیا او لرش زمانا جداش زمانا دیر زمانا قالا و ابراہیم علیہ السلام سلام علیکا سلام دی پتا بانی ساستغفر لک ربی زرده چه بخنه بغوارم تالرام برب خپل نام یا ساستغفر لک ربی زرده چه ده هدایت سوال بکم تالرا در خپلنا انہو کان بی خفیہ یقیناً دے اللہ پا ما بانی مہربان وآتزلکم او جدا کی گمستاسنا وما تدعونا او آغا چرا بلی تاسو من دون اللہ ما سوا دالانا وادعو ربی او بلنبار اخپل لرا عسا قریب دا ان اللہ اکونا بدعائی ربی شقیا دا چی نشمزا پا بلنا درب زما باننا مرادا فلما اعتزلهم مرکلا چی جدا شد دینا وما یعبدون او دا غچانا چی عبادتی کو دی من دون اللہ ما سوا دا اللانا وحبنا له اسحاقا او بخ منگ دتا ورک منگ دتا اسحاق علیہ السلام ویعقوب او یعقوب علیہ السلام وکلن جعلنا نبیا او هر یو گرزولو منگ پیغمبر ووحبنا لهم او بخ منگ دیتا من رحمتنا در رحمت قلنا وجعلنا لهم او گرزو منگ دی لرا لسان صدق علیا جبد تعریف اچتا جبد رشتیا اچتا